يقول لك الآن الأمريكان خرجوا، وكنتم دائما تتحججون بالأمريكان، وكنتم دائما صدعتم رؤوسنا بأن هذا النظام عميل للأمريكان. هذا النظام باق غصبا عنكم. وصوت لن يبقى هذا أبدا. أولا هو جاب قضية أن الظالم يدعم الظالم. طيب الآن لما جواد المالكي، نوري جواد المالكي يدعم بشار أسد ب10 مليارات دولارات على حساب لقمة الشعب العراقي، هاي شو تسميها؟ بشار الأسد أخذتها من الإنترنت. شو الإنترنت؟ هذا يا أخي، مو يسألني أخي، يا أخي وقف البرنامج، راح وقف البرنامج يا أخي. شو أنتم، شو القصة معكم يا أخي؟ خلاص مو يسألني يا أخي، مو يسألني. شو بهزلي والله العظيم يا أخي. يعني كمل هسه نكذب هاي ال10 مليارات والإذاعات بالإذاعات ومن قبل العراق نفسه نكذبها، والنفط اللي يروح لبشار هذا المجرم اللي يقتل الشعب السوري، يعني هاي الآن أيضا تكذبها. هذه نقطة. أصلا هو المالكي صنيعة بشار وغير بشار، كان يبيع كلاسين عنده في السيدة زينب. طيب.